سلام فنو إير تي في أبن بكتال تركبو كبراتن كبرانن كمي تمسيو لوم حمو 3 مقابيت ساعة شاعة تمشسترالو زينا وشتن واتسان حيزنا لكم قرين ولنا نمكتتالكم بخبر زعدم هلو عم تخلي فلما رستزينا بيت صحفات تقلالي أوديتر بعمتاوي كمقام 2022 زترايو بلجاتات دخمتات عماويلو أقربو بروجكت حرشة أفهم بول أبي من محياش من نبابرو نبرتيز مسكنا بركتو يكبرالو أبي نوزواتات على برعدنا وردتن أبي محيال مسرح ممهارن استمهارن ذات تخيلو تشاينا زمدنان متح ببارن سراويتا مثل سراويت روسيا نمعباي دلوتي مخانا أفليتا روسيا مس أمريكا بزاعته وتوعل مفراين ممعبال النيكليساوي أزوار نزلوا قديتاتات دوابيلاتو روسيا إيران نقدمن استسوا مع الاستراتيجيكاوي متحد غاز أبز متسك 4 سامنتات كختم كمسخل عميتن نبي زرزرو كنسكر بيت صحفات تقلالي أوديتر إيرترا مس مينستري فاينانسن هاجراوي لمعاتن بموهاد أب عمتاوي جمجام سراح 2022 زترايو بلجاتاتن دخمتاتن ب3 مقابيت نعماويلو أقربو أما حضري زوبا ماكل أو تفصحية حيلة أبز أسمعه مخفتي قال فاينانساوي محدران عمامات بيت صحفات تقلالي أوديترن زي نتاعت أولو مخانم تقيسو كلو أب تزاماري يوستوافره تسكيمو نزلو رزين حلفنا التجنزيبو أتوب كخون أزخاخيرو تقلالي أوديتر إيرترا أتو جرز كير جبر بنتندما أب كلتاشحن إسران كلتان مبزحت انتقالات منجستي أب محدرا فاينانس النبرتن مكاب أتاويتاتن تطبق لوطي كمزر أيا بمحبار حالفهم نستجهروا دخمتات نمفواس أرامي رئيتوتات كمتوهبة وحرات تكالات جنا عمتاوي فاينانساوي مغلطيتات نمدلاو كم زي بقعة أنتصيرو أتاويتات منجسي نمكاب زجبر زعرتات إنها محايشة يمت كم زلو زحبرة أتو جرز كير بفلاي فاينانساوي مغلطيتات حساب بإوانو أداليخة ناب مينستري فاينانس مغربن قد حنا بيت صحفات تقلالي أوديتر من الآخن كابستر أيو عبيت لوطتات مخانم قليتو أب مينستري فاينانسن هاجراوي لمعاتن وكيل كفري تريجرين دايركتور أنفر منجستاوي حساباتن أتو ولد أب سمر بقدو نأتاويتاتن وزعيتات منجستن زم محادرلون ممرحيتات فاينانسن أدقن نبرتن أتقبابرون كابون نتقبار باجتن قطراوي كفلت ورحون عمتاون صابصابات مبريهيبو أب موداتا تساتفتي نمزعي زحجز حناتي حساباتن رئيتوتاتن أقربهم بروجكت حرشة أفهم بول أب ممحياش من نبابره حزب الكبابي زمسجن أبركتو يكبرالو وكرينا أكل مبراتو نزد دالو تسبسب أرسي مسمرهم كتوربيع أب مزبا دقام محدار كبابي أفهم بول زسلاسل زلو مسناوي لمعات عدلات شغلت بمفتار أم محياش من نبابرو نبرتي عزز أبركتو يكبرالهم أكايل سرح الرشاها سيميناو معراب قاش باركا أتو قبرك الأرنياس نيرينا أبزهاب حبريتا اتي أب أفهم بولن كبابيين زكاير زلو مدبات لمعات قدام يعلمو من محياش هوت نبرتي كم زخونة بمتقاس أم مسرات بهالن فلتاتن حرشاو لمعاتون أستواتو كم زلو أرديهم اتي أب لمعات كوميدرن كالو تحملتن طرتاتن زدها ببروجكت أبت كبابي بزلو تصقاتات حمدن ماين وصيتاو كوينو كم زلو بمحبار تعاق الصراحة بزقات ملو هزبي سراويتن أبالات مأكل سلطانا هاجراوي أقلقلوتن نزقبرو لهم قلبتاو دقف موقيسون بقوم ضغرنا يتكالالو كمون هزبي مقب سراح هذا ميتي زخون اللونا هذا هزبي زيون كل جزء مسانا مساتو مالتي أبركتهم فاني بحكي بصبنا هم قصنا فعل لك أنا مسيري مزوج عزو نبزون في الله زخون هو عنكفات ناي تكنيكو ناي بحري تصور بحري قوان فنان كم تري أوهاني زخون السجام مثلا حافظ كنا لنا أبت حرشاو المعات كابز ساتفو زلو ويزرو أدحان التخل سنبتن أتو إدريس حسنن أبزها بوريتو أبكبابي يوم تفتير زلو وحسنا يسرح عدل رقوي هواتك مرحو حقي زوام كم زلو بمقلات وتتاونوتن معباي زكالهم تعار كم زكايدو الرقاقيتهم أبز حرشاز مستفتر مستجمرة
بزح حقوس نابرانا مريحنا هيوتنا مريحنا بزي شجر اخلنا دوموزنا عجخنا بقول خنا لنا اندابلنا ربحنا حزنا صبون وقعزلنا نشجع لنا الحمد لله بس ورهنا الهيبونا ولا مصاريفنا بورهنا نشجع حرشات سيميناو معراب قاش باركا ني بروجكتات حرشا كركبت افيمبول دقن مولوبرن زترنف كوينو قبل معات حملتي فرتات اكالن طرتاتن زتوكورن نطفتات يسلاسل ابن اوس زباتاس علا برعدنا قردتن حلفتي تمرتي رئيس ممهران سوبرفايزرات اب محدرس كبابن هاجراوين محبراتن تساتفو وزته اب قداي تمرتي تخايدو بإسران حموشان مقابيت أبن وزوبا إلى برعيد أب زيتا قبل ركب حلافيج أفر منستر تمرتي زوبا عن سبا ممهر كفلاي عند ميكايل أبسلات بزقبر زلو وفرن زكايد زلو تزعرن بب أوانو زر أزلو لوتي تسفا زهب جنكا أزاز زاني كمزي كوانا بمتكاس ترى حبرة سبن مشارغتي أكالاتن كعزز أزخاخيرو حلافي تمرتي أبتن وزوبا ممهر سلمون نقوسا بوغانو أخل ناي سوبرفيجن حاجزات زي مهلاو شللت النت مهارون ممهرانن قدلت أخل مكتتال كمون تعود تساتفو ولدي كفوسو زقبهم كأنت أنكي متراف مخانم قليتو أبن أوزبا قررت بعيسان حدن مقابيت أبستخايدة تموساسالي ركب دما حلافي تمرتي أبتن أوزبا ممهر قبر ميكايل العزار زرقحت تكالات تمرتي كسابرحو كفابيتاتكوا انت تباطحة تساتف النت مهاروغن مستزالو عدلات كم زي متاتن أرديو أب عملت تمرتي كلتا شحن إيتران كلتا شحن إيتران سلستن قطرته مهارو كاب قدمة تمرتي كساب كلا درجة لعلى 10 تغلتا شحكوا انت بتصحة كوم زما أكلا عتوب تبق صوتات كوسد أزخاخيرو تساتفتي بوجنوب أب جلا كابيتات زلو شجرت رويس التمن زي متقرناف عادتاتن مسرح ممهارن مستمهارن بحفشة نتتافنت تمهارو دما بفلاي بقالوتا يتسألوا بمهلاو فتح كنا ديلو تلابيوم أب أوغندا جيرمان أوستريان شودنن زنبرو زيكاتات ودابتاتهم بمحيال أبركتهم أب مدوات لمعات كامل زعززو أرقاقيتهم ملوت حسب ملكة زبزاب تداليلو أريب عبدو كغربوين أب أوغندا زنبرا إيرتراوين دك نستيو دابئين بمحيال أبركتونا معوات مدوات لمعات كم زحيل الرقاقيتن نساتن نزقلت أمباسادر إيرترا بأوغندا محمد سليمان بعسران شمونت مقابيت أب كامبالا بزقبر اللن سميناريوم نهلو كنتات هاجر مدبات المعاتن كنتات إيرتراوين نبرت أوغندا نملكتو سفيح مبره زهابه أمباسادر محمد إيرترا سالات صنعت هزبان مريحنتان جقننت حيلتات مكل خلان نخلو بدوهتات سجيرا بزحاشة مدرخ كم تركب بمقلات سبعون مالون عقمتات مختات كم زد اللي قليتوم تساتفتن سوهابن وانا وحبريتا بمسغان وداب دق نستيو اغالبو تواهيبو سرحلو بملباو ننتفتاتن زمازنن زحيلن ممرحي اصريقنن غزياويت اكاديت اكل مريطن بخالو وغن چنفر حمادي باوستريا ب26 مغابيت افينا بزقانعو على اكاديت اكل تمريطن زمصقلت عامتا زغلغل مدبات سراح وطين أب 2004 سمسرته جنفر حمادي بأوستريا موداب إيرتراوያን ደቂ ኣንስትዮን ሃገራዊ መደባትን ኣስተዋጽኦ ክገብር ምጽንሑ ካብቲ ቦታ ዝበጽሐና ሓበሬታ ኣፍሊጡ እዚ ከምዚልን ከሎ ቤት ጽሕፈት ህዝባውን ኮማን ጉዳያት ኣብ ጀርመን ዝተወደበ ሰሚናራት ብ1826 መጋቢት ኣብ ከተማታት ፍራንክፈርትን ማንሃይምን ንዝነብሩ መንእሰያት ተኻይዱ تقلالي قنصل إيرترا بجرمن أتو خبر أبتخسته من إسيات نقحاتهم بريخو نز مدرخ زبقع ودابة خمزولو مقبار أقداس نوتو عزوز كمزخونة بمتكاس من إسيات ناي رئيس بات كخونو زد اللي مويان تمرتن عاتيقهم نفسهم كمعبولون توادادر تخونون كبرتات حبر السب إيرترا كي زنقعو مسمع بالة تكنولوجي خمرشو كاب تحتها قراو أتحساسبان ودابن كرحقو كمون أبها قراو مدبات لمعات تروم كعزو أزخاخيروم حلاف ህዝባውን ከማን ጉዳያት አቶ ሐሳይ ተወልደ በወገኑ ታሪክ ህዝብ ኤርትራ ታሪክ ብድሆ መኸተን ዓወትን ከም ዝኾነ በመጥቃስ ተቀንድ ምስጢር ድማ ልዑል ፖለቲካዊ ንቕሓትን ተወፋይነትን መንእሰያት ከም ዝኾነ ኣስሚሩሎም ተሳተፍቲ ብዝሃቦ ርእይቶ ከምዛ ዓይነት ናይ ምብሃል መድረኻት ቀጻልነት ክልዎ ውዳበ መንእሰያት ንምሕያል ከዓ ሃገራውያን ውዳቤታትን ዲፕሎማስያውያን ማእከላትን ኣበርቲዐን ክሰርሓ ተላብዮም بخالو وجن أب 21 ከተማታት ሽወደን ዝርከባ ንኡስ ጨናፍር ሐማዲኤ 8 መጋቢት ኣህጉራዊ መዓልቲ ደቂ ኣንስትዮ ካብ 4 ክሳብ 25 መጋቢት ብዝተፈላለየ መሰናዶታት ጸምቢለን مدبرت أنا حليب منتل أب مدبات كنكنا دن هزانن صبغ جسكاس تمزجب كم زلا تحبيرو أب 13 كلتن أغلوت كتتلك أدمه حرسي كاب 75 مئتاويت ناب 8 مئتاويت كم زبر خز جلته حلفت مدبر نرس أفورك إسحاق
ካብ ዓመት ናብ ዓመት ዝምዝገብ ዘሎ ዕቤት ብቐንዱ ንቕሓት ሕብረተሰብ ኣብ ኣገልግሎት ጥዕና ይዓቢ ከም ዘሎ ዘርኢ ምዃኑ ኣብሪሁ ካብ ትካላት ጥዕና ወጻኢ ምሕራስ ናብ ዜሮ ወሪዱ ምህላው ጠቒሱ ድማ ኣብ 2022 ክትትል ካብ ዝጀመራ 85 ነፍሰ ጾራት 66 ኣብታ መደበር ከም እተገላገላ 6 ንዝያዳ ሕክምናዊ ረድኤት ናብ ከረን ከም እተላካ ዝተረፋ ከዓ ገና ምክትታል ይግበረለን ከም ዘሎ ገሊጹ ድሕሪ ሕርሲ ዝግበር ምክትታል ንዝያዳ ውሕስነት ጥዕና ደንዕሸልን ኣገዳሲ ስለ ዝኾነ ብዕቱብ ከም ዝስራሓሉ ሸፈነ ክታበት ህፃንካ ዝምስገን ምዃኑ እውን ኣፍሊጡ ተርእዮ ሕማም ዓሶብ ብዝምልከት ነርስ ኣፈወርቂ ኣብ 2021 تحت 10 ዝነበረ ቁጽሪ ሕሙማት ኣብ 2022 ናብ 32 ከም ዝደየበ ብምብራህ ነዚ ተርእዮ እዚ ንምክታእ ምስ ወከልተ ጥዕና ዓድን ሕብረተሰብን ብምትሕብባር ይስራሕ ከም ዘሎ ሓቢሩ ምምሕዳር ከባቢ ሓሊብ መንተል ኣብ መስመር ከረን ኣስመራ ካብ ከረን ኣብ 10 ኪሎ ሜትር ትርከብ ኣብ ንኡስ ዘባ ጽሮና ን3 ኣዋርሕ ብሞያ ቴክኖሎጂ ኮምፒውተር ዝሰልጠኑ 42 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 86 መንእስያት ብ25 መጋቢት ተመሪቖም ኣብቲ ናይ ምምራቕ ስነ ስርዓት ሓላፊ ሃማቴ ኣብቲ ንኡስ ዘባ መንእሰይ ኣብርሃም ተስፋ ማርያም እቲ ስልጠና ኣካል ናይቲ መንእስያት በብዝምባልኦም ሞያዊ ዓቕሞም ኣጥርዮም ኣፍራይነቶም ክብ ንምባል ዝካየድ ጻዕሪ ከም ዝኾነ ገሊጹ ሓላፊ ፖለቲካን ውደባን ጨፈር ሃማቴ ዞባ ደቡብ መንእሰይ ሙሳ ዓብደላ ብወገኑ ማሕበር ኣካዳሚያውን ሞያውን ዓቕሚ መንእስያት ንምምዕባል ደረጃ ብደረጃ ዝነጥፈሉ ዘሎ ዕማም ምዃኑ ብምጥቃስ ሰልጠንቲ ንዝቐሰምዎ ስልጠና ብስራሕ ንባብን ከማዕብልዎ ኣዘኻኺሩ ብኻልእ ወገን ኣብ ከተማ ዓዲ ቀይሕ ብህግደፍ ዝተወደበ ናይ ሓደ ሰሙን ስልጠና ንቕሓትን ውዳበታትን ጉጅለታት ንምሕያል ዝዓለመ ኮይኑ ን183 መራሕቲ ጉጅለታት ምምሕዳራት ከባቢ ሓይነባ ሃዳሙ ዑናብሮን ሕሽመለኒ ተዋሂቡ እቲ ስልጠና ኣብ ታሪኽን መንነትን ኤርትራ ቃልስን ናጽነት መደባት መኸተን ልምዓትን ምውርራስ ታሪኽን ኣገዳስነቱን ከምኡውን ምኽስኳስ ሓበራዊ ሃገራዊ ኣተሓሳስባ ዝብሉ ዛዕባታት ዘጠቓለለዩ ነይሩ ኣመሓዳሪን ኡዘባ ዓዲ ቀይሕ ኣቶ ሃብታይ ተስፋዝጊ ኣብ ዝሃቦ ቃል እቲ ስልጠና ኣብ ምዕባይ ኣፍልጦ ድርኸት ዝፈጥር ምዃኑ ገሊጹ ክብራትን ክብራንን ቀጥሎ ዝቐርብ ዜና ወጻኢ ንምክትታልኩም ደጊመ ብኽብሪ ይዕድም ኣብ ዜና ወጻኢ ክንሰግር ሚኒስትሪ ምክልኻል ቻይና ሰራዊት ሃገሩ ምስ ሰራዊት ሩስያ ኣብ መራይ ስትራቴጂካዊ መራኸቢታት ዘለዎ ዝምድናን ምትሕብባርን ንምዕባይ ድሉ ከም ዘሎ ኣፍሊጡ ኣፈኛቲ ሚኒስትሪ ሎሚ 30 መጋቢት ኣብ ዝሃቦ መግለጺ ክልቲአን ሃገራት ምትእምማን ሰራዊተን ብምዕባይ ልዕልና ኣህጉራዊ ሕግን ጸጥታን ንምርግጋጽ ብሓባር ከም ዝሰርሓ ሓቢሩ ነዚ ክውን ንምግባር ሓበራዊ ናይ ኣየርን ባሕርን ኮለላን ልምምድን ብዓይነትን ዓቐንን ከም ዝዓቢ ድማ ኣነጺሩ ምድልዳል ዝምድና ናይዘን ሓያላን ሃገራት ነቲ ኣሜሪካን መላፍንታ ሃገራት ምዕራብን እንኳ ቁጥራዊ ስርዓት ንምድልዳል ዘካይድኦ ዘለዋ ዘመተ ንምክታእ መሪሕ ተራ ይጻወት ከም ዘለዮም ተንተንቲ ህሉ ኩነታት ዝገልጹ ፕሬዚደንት ቻይና ሺ ጂንፒንግ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ሩስያ ዘካይዶ ምብጻሕ ነቲ እናደልደለ ዝመጸ ዝምድና ክልቲአን ሃገራት ዘጉልሕ ምንባሩ ዝጠቐሱቶም ተንተንቲ እዚ ንሃገራት ምዕራብ ሻዕሎት ከም ዝፈጥረለን የረዱ ቻይና ኣብ ኩናት ዩክሬን ቀጥታዊ ምትእትታዊ ይኹን ንሩስያ ወታደራዊ ደገፍ ከይትገብረላ ኣሜሪካን ብኣ ዝምራሕ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶን ጻቕጢ ክገብሩ ከም ዝጸንሑ እዩ ዝሕበር ሩስያ ምስ ኣሜሪካ ቀዲማ ንዝኣተወቶ ውዕል ምፍራይን ምዕባልን ኒክሌሳዊ ኣጽዋር ንዘለዋ ግዴታታት ደው ከም ዘበለቶ ሎሚ 30 መጋቢት ኣፍሊጣ ሩስያ ነዚ ስጉምቲ እዚ ትወስድ ዘላ ሓደ መዓልቲ ድሕርቲ ኣሜሪካ ዝወሰደቶ ተመሳሳሊ ስጉምቲ እዩ ምክትል ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሩስያ ሰርጌይ ራቭሎቭ ኣብ ዝሃቦ መግለጺ ሃገሩ ንጉዳይ ኒክሌሳዊ መደባት ኣመልኪታ ምስ ኣሜሪካ ክትገብሮ ንጽንሐት ምልውዋጥ ሓበሬታ ብምልኡ ደው ከም ዘበለቶ እንተኾነ ካብቲ ውዕል ጠቕሊላ ከም ዘይወፀት ኣነጺሩ ኣሜሪካ ነቲ ውዕል ብምልኣት ከተተግብሮ ከም ዘይጸንሐት እትኸስስ ሩስያ ንምውንዛፉ ስጉምቲ ከም እትወስድ ክትጠንቅቃ ጸኒሓ
እዚ ስጉምትታት እዚ ንዘሎ ምትፍናን ዘዕርግ ኣብ ርእሲ ምዃኑ ንህልው ውድድር ምምዕባል ዘመናዊ ኣጽዋር ከም ዘጋድድዮም ኪላታት ዝእምቱ ሩስያ ኣብ ጎረቤታ ቤላሩስ ኒክሎሳዊ ኣጽዋር ከም እተዋድድ ኣፍሊጣ ሩስያን ኣሜሪካን ልዕሊ 9 ሚእታዊት ካብ ኒክሎሳዊ ኣጽዋር ዓለምና ይውንና ሩስያን ኢራንን ኣቀዲመን ዝተሰማማዕሉ ስትራቴጂካዊ ምትሕግጋዝ ኣብ ዝመጽእ ቀረባ ሳምንታት ክኸተም ከም ዝኽእል ኣሚተን እዚ ዝተገልጸ ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ክልተን ሃገራት ትማሊ 27 መጋቢት ኣብ ከተማ ሞስኮ ኣብ ዘካይድዎ ርክብ እዩ እቲ ኣብ 2001 ዝተበጽሐ ግን ከኣ ብዝተፈላለየ ምኽንያት ዘይተተግበረ ስምምዓት ምምዕባል ቁጠባ ብሓፈሻ ምድንፋዕ ወፍርን ንግድን ድማ ብፍላይ ዘጠቓለለ እዩ ሩስያን ኢራንን ኣብ ፖለቲካውን ጸጥታውን ጽላታትን ክትሓጋገዛ ተሰማሚዐን ኣለዋ ኩሉ መርያዊ ዝምድናታት ክልተን ሃገራት በብእዋኑ እናደንፍዐ ይመጽእ ከም ዘለዮም ጸብጸባት ተጠቕሱ ቻይናን ብራዚልን ኣብ ዘካይድዎ ንግዳዊ ንጥፈታት ተጠቃምነት ዶላር ከወግዳ ተረዳድየን በዚ ድማ ክልተን ሃገራት ካብ ዝመጽእ ቀረባ ግዜ ብናይ ገዛ ርእሰን ባጤራ ንግዳዊ ምልውዋጥ ከካይዳ ምዃነን ሓቢረን እቲ ስጉምቲ ክሳራታት ዘጉድል ኣብ ርእሲ ምዃኑ ንግዳዊ ዝምድና ክልተን ሃገራት ኣብ ምድንፋዕ እወታዊ ተራከም ዝህልዎ ሰብ መዚ ቻይናን ብራዚልን ሓቢሮም ንግዳዊ ምልውዋጥ ክልተን ሃገራት እናዓበየ ይመጽእ ከም ዘሎ ዝጠቐሱ ጸብጻባት ቻይና ኣብ ዝሓለፈ ዓመት ምስ ብራዚል ናይ ልዕሊ 150 ቢልዮን ዶላር ንግዳዊ ምልውዋጥ ከም ዘካየደት ይረድኡ ኣብ ተካይዶ ንግዳዊ ንጥፈታት ተጠቃምነት ዶላር ንምውጋድ ክትሰርሕ ዝጸንሐት ቻይና ኣቀዲማ ምስ ሩስያ ፓኪስታንን ካልኦት መሻርክታን ተመሳሳሊ ስምምዓት ከም ዝኸተመት ይዝከር ኣብ ሞንጎ መንግስቲ ኮሎምቢያን ኣጠጉጅለ ኢኤልኤንን ዝካየድ ዘሎ ዘተ ሰላም ክትዓናቀፍ ከም ዝኽእል መንግስቲ ሃገር ኣጠንቂቑ መንግስቲ ኮሎምቢያ ነዚ ዝገለጸ እቲ ዕጡቕ ጉጅለ ብ29 መጋቢት ንሰራዊት ሃገሩ ዕላማ ዝገበረ መጥቃዕቲ ድሕሪ ምክያድ እዩ በቲ መጥቃዕቲ ብውሕዱ 9 ኣባላት ሰራዊቱ ከም እተቐትሉ ዝገለጸ መንግስቲ ኮሎምቢያ እቲ ስጉምቲ ነቲ ኣብ ሞንጎ ክልቲኦም ወገናት ዝተበጽሐ ተኹሲ ናይ ምቁራጽ ስምምዕ ኣብ ሓደጋ ዘእቱ ምዃኑ ኣረድዩ ኣብ ሞንጎ ክልቲኦም ወገናት ክካየድ ዝጸንሐ ዘተ ሰላም ጽቡቕ ገስጋስ የርኢ ከም ዘሎ እዩ ክሕበር ጸኒሑ ፕሬዚደንት ኮሎምቢያ ጉስታቭ ፔትሮ በዚ ሓድሽ ምዕባለታት ምስ ላዕለዎት ሰብ መጽእ ሃገሩን ኣብ ሓሲ ናይቲ ዘተ ሰላም ዝኾነ ሃገራትን ህጡጥ ዘተ ከካይድ ምዃኑ ሓቢሩሎ መንግስቲ ኮሎምቢያን ዕጡቕ ጉጅለ ኢኤልኤንን ኣብ 2019 ዝጀመርዎ ዘተ ሰላም እቲ ዕጡቕ ጉጅለ ድሕሪ ዘካይዶ መጥቃዕቲ ከም እተቋረጸ ይዝከር ንቅልውላው ሶርያ ካብ ዘጋዳ ዘለዎ ሃገራት ምዃና እትውቀስ እስራኤል ሎሚ 30 መጋቢት ኣብ ከተማ ደማስቆ ደብዳብ ሚሳይል ከም ዘካየደት ተገሊጹ በዚ ሓድሽ መጥቃዕቲ ብውሕዱ ክልተ ኣባላት ሰራዊት ሶርያ ከም እተቐትሉ ክግለጽ ከሎ ከቢድ ንዋታዊ ዕንወት ከም ዝወረደውን ተቓሊሑ ይኹን እምበር እስራኤል ነዚ ካብ ሮራታት ጎላን ከም እተተኮሰ ዝግለጽ ዘሎ ሚሳይላት ኣመልኪታ ዛጊት ዝሃበቶ መግለጽ የለን መንግስቲ ሶርያ ነቲ መጥቃዕቲ ብምኹናን እስራኤል ከቢድ ዋጋ ክትከፍል ምዃና ኣጠንቂቑሎ እስራኤል ኣብ ልዕሊ ዕላማታት ከተማ ደማስቆን ካልእ ከባቢታት ሶርያ ብእተካይዶ ተደጋጋሚ መጥቃዕትታት ሰብኣዊ ንዋታውን ጸጥታውን ስራታት ከም ዝወርድ ጸብጻባት ይሕብሩ እቲ ተደጋጋሚ ተጻብኦታት ነቲ ብሰንኪ ግደማዊ ምትእትታው ኣብ ሶርያ ተፈጢሩ ዘሎ ኩሉ መድያዊ ቅልውላው መሊሱ የጋድዶ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ ኣብ ፊሊፒንስ ናብ ሎሚ ኣብ ዘውጊ ሓለይቲ ኣብ ህዝባዊ መጓዓዝያ ኣብ እትነጥፍ ጀልባ ብዘጋጠመ ሓደጋ ባርዕን ምጥሓልን ኣብ ሂወት ሰብ ጉድኣት ወሪዱ በቲ ሓደጋ ብውሕዱ 28 ሰባት ከም ዝሞቱ ዝሓበሩ ጸብጻባት ልዕሊ 230 ሰባት ከም ዝደሓኑ ገሊጾም ዓሰርተታት ድሃዮም ዝጠፍአ ብምህላው ቁጽሪ ግዳያት ክዛይድ ከም ዝኽእል ድማ ኣሚቶም ጠንቂ ናይቲ ሓደጋ ባርዕ ዛጊት ኣይተነጸረን ዘሎ ብ7,600 እክቦ ደሴታት ኣብ ዝቆመት ፊሊፒንስ ጀላቡ እተን ቀንዲ መዳይ ህዝባዊ መጓዓዝያ ምዃነን ዝጠቐሱ ጸብጻባት ብዘጋጥም ሓደጋታት ሰብኣዊ ክስራታት ከም ዝወርድ ይሕብሩ
ዜና ቅድሚ ዛምና አርእስታቱ ክንደግመልኩም። ቤት ጽሕፈት ጠቕላሊ ኦዲተር ኣብ ዓመታዊ ግምገማ 2022 ዝተረኣዩ ብልጫታትን ድኽመታትን ዓማዊሉ ኣቕሪቡ። ፕሮጀክት ሕርሻ ኣፍ ሂምቦል ኣብ ምምሕያሽ መነባብሮ ነበርቲ ዝምስገን ኣበርክቶ ይገብር ኣሎ። ኣብ ንኡስ ዞባታት ዕላብ ዕድና ቁርደትን ኣብ ምሕያል መስርሕ መምሃርን ምስትምሃርን ዘተ ተኻይዱ። ቻይና ዝምድናን ምትሕብባርን ሰራዊታ ምስ ሰራዊት ሩስያ ንምዕባይ ድልውቲ ምዃና ኣፍሊጣ። ሩስያ ምስ ኣሜሪካ ብዝኣተወቶ ውዕል ምፍራይን ምምዕባል ኒክሌሳዊ ኣጽዋር ንዘለዋ ግዴታታት ደው ኣቢላቶም። ሩስያን ኢራንን ኣቐዲመን ዝተሰማምዓሉ ስትራቴጂካዊ ምትሕግጋዝ ኣብ ዝመጽእ ቀረባ ሳምንታት ክኽተም ከም ዝኽእል ኣሚተን። ናይዚ ሰዓት ዜና ቤዛን ምስ ተረፉ መደባት ኤርቲቪ ንሓርገኩም ወገና